سلام كبرات تخاتاتلتي كاناري ميديا نايلومي عرستي سعان نقحات بقعات دو كفعات عبتبل عرستي أخذكون إذا دماني بزي عفلطو نجزاربو وي كمزو من ريوم زلنا حواتنا مالتيو ملالبات قودي لووميو كون زخيل بزبل مخنيات عبقلا نقرات شلل نمبالهم إلى دمس عدو لخزار استي مخنياتو أنا وي قدولو نقحاتي وي دماني قدولو بقعاتي لسلد عمن مالتيو إذا ما انتاي زحق زكا كما شرطو أبولكي نايسب وي أبتي برايبت ناتو كتزارب قلا بزح سبو عيكونن كل جزء سب نسبات كدناجر كله بحسابه يزدناجر سلازي نسخة هاني نتزي ترد سب كردو خمس الله وقت جبر انت داخوين كا عب حساب تومركيس كا مستزارة بيمو سلازي أنا كل جزء مزخونة يكون والكسب زخونة يكون سلقي يبلين انتاي دا اتي حساب دقربة حساب قنوع عند هردا داي كوينو نت حساب قنوع كم داي كونه بفلاي من اسيات كختلوا يوم كشعبوا يوم ويك داناغوري يوم انت عاد بالكوينه عبت حساب تمركي سعد الزارب سلازي حجونا عبت حسابي خزارب قنا اقدم ابيل انت يكبل زدلي اول سعيد بطعمي صبق بسرات هواه وسلام ناي بحقي صبق بسراتيو زب بسرات زي حق خوينو اب تغبار كخونون بتعم دس بلكا مغنياتو منغستنا يكون حزبنا دلاي سلاميو منغستنا حدا معالتي بعلو دجمرو نجر وي بعلو دجمرو كيناتون يلن كل جزء نزخونا نجر بعقلي يريو انت خونا جن اتخوناتات زجدد كوينو انت زي كوينو بعلو دجمرة ولا حنتي يلن سلازي مرعياناتو ناي سلام هاجر كوين الله مالتيو هاجر ناسي كارتون كلنا نري عندنا هاجرات أفريقيا اتحانت سلام زلوا هاجر إيرترا زخا وصيت نايمني انت لا تباهيلو وصيت مرحتناي مالتي بالحناتهم مغنياتو ننوح ناي سلام مدبن ناي سلام سرحن سلد شرحو مالتيو ان هلاي مرعيا نايزين دار إنايو نخبابينا سلام نممصع بزح نغريو زغبر ولا حجون انت دار إنايو دبوب السودان ون زغاطيموم دلو ناي عبنن حدهم ناي بوليتيكاو فللين غريچتن نزن مفتحون حجي منغستنا يتعدي مدلو مالتي بتعمي زخر حكا مالتي خمس مخانو سلام ناي هاجر او حسوم سلام ناي غرابابتن موحاس بعلاتهم غرابابتي كصوعوا من كعدموا من كتر خلخا سغاب كندي منغست إيرترا ناي سلام منغست مخانو تفلط مالتي سلازي حجون السلام مسمني بزي قدس مالص علاي خاد نبره انت دع مسمرو قيرو انت دع مرغص قيرو انت دع اتحقنيا سلام كمص زخل غداي انتاي مخانو نهزبو يكون نهزبخا يكون نخبابي انتاي مخانو انت دع فليطو ماني نيرو بزي قدس مش كله سلام كتكبر قدنتي سلازي سلامنتايو خمس خوينو سلامنتاي كم زخون الله سلام كون تدليو غلا تماله خمس نبل نو هم ايكونن مسابي تدمرنا ليلنا نحنا تدمرنا يبلنا تدمرنا دبل سب انت هاللي خوينو كالو غدايو سلازي ولا حدا كوم دبل يلن جن نمنتاي علامه يوم تدمرنا ليلنا دبلو اي يردعنني سلازي لو مخا حجي مش كم زخوينا انا عيسرحني من سرحي له ذهبك اسرح له نعيسي حجي زازر بازي اكزارب نعي تزارب يلو ذهب نسرح يلن انا حلناي زبلن طرا يدزارب نهاجري كتقم دخل نهزبي كتقم دخل نمنسياتات منسي نابزي يدلي نخي كودو كتقم دخل الى خزاربو زخل يدا دزارب منبر ما نمسب نعي
تزارب وي كم زجبر يلو دلع خني يلن أرجع بكرسي خوف إلى اللخو أنا بكرسي خوف إلى يزارب على اللخو دتأكم دي خوص زي تأكم يدوس تعذب يطلع يدريو مالتي سلازي كم سرح زتوهابك سرح كم زتوهالك أنا خمسة يسرحني أنا خمسة يقبرني أنا بتعميز قرمني ولا حدا سبي إلا نبز ماس ميديا سرح تباهيلو زتوهابو كله بناتو حلافنة يتزارب انت تصاريفو بعلو حلافنة توسد قنوع زرب انت تزاريفو خا بعلو حلافنة توسد سلازي سرح كم زتوهابك تمالي مسعبي خوينا سرحنا حجخاني كم زي بحلالو صنحي لهم دما مس اورومو خبلونا يم مني لوكا دبلكا سب ولا حدا يلن ولا حدا سب تباهيلو تسرح سب يلن سلازي زي عينت اباهلا ديو قال قنوع يكونن مالتيو نحناس بزح غزي نزاربولو يو اب كبابينا يكون ولا خاب كبابينا درحاقه حبرتسب ايتصرفو نحنا صقمنا مسرعاتيو سرعات ويانا يو دا صقم زفطر دلو نهزبو زي كونه سرعات ويانا صقم زفطر دلو سلازي نت سرعاتي هذا ابت سرعاتي تزارب دلك كامبر بحبرتسب صبوق ايكونن حبرتسب ايتصرفو تبالو كلكم تصرفون يركم مخنياتو ولا زي كم حاجز كمان ولا حاجز ايكونن انت دا نسخا انا زباو غمباري الكا انت دا نحاده حبرتسب تصرف على خوين كاسني منغست إرترا هم أيجبرني ولا هم ون أيبلني ولا حنت معلتي حزب تجراي وصع حزب تجراي يلون حزب تجراي كحجز دعنبر ولا حنت خمزي عيلو بحزبي زخوانة يكون نجر تزريبو عيفلتني نسخاتكم جين عبد زخوانة ماس ميديا خيركم حبرتسب تصرفون يركم حبرتسب توارودن يركم إذا جايو أما ودعت أنت دارينا يا خمان نحبرتسب مصرف نتزلو سرعات متصقع مندق مقباريو مخنياتو اتهزبين دحر تصرفو خوينكا نتزلو نعخا دشقركا دولو سرعات نتهزب دشقر دولو سرعات نعو متصقع مندق خونوو خمزلو إخا تقبر دلخا خونوو خمزلوهم إخا تقبر دلخا امبر ولا حنت نقر تقبركا يلن زقبركا ترقوم دي زقبركا تاقمي يلن سلازي تمالي مس حبرتسب سلا تصارفو دنبركم قدوفو دا تبهالكم سلا داي سمعكم حبرتسب اي تصارفو جيغا دا تبهالكم سلا زي قبركم حجي انت دع سلام كوينسي يا اخي كوبايا شاخ ستي تقولون يقوم نسخاتكم كو سلام مسيسني كاب عدنا بعد خيدكا ولا خابزن تقراي كيدكا سي كوبايا شاهي مزخونا سب ستي تقولون يقوم مغنياتو مس حبرتسب يقوم تقاچيهم منغست إرترا ግን كوم يكونن منغست إرترا نحزب تግራይ زحلي حاليت حزب تግራይ يدلو حاليت غربابتو يدلو مسرعات كاني نايزل عالم صلء زبحال يلن انت دا اتسرعات اكايدو قيرو مغدو انت دا قيرو ناي قدني خانسخا مسو سلام كتقبر كون غربابتها سلام غيركا تنبر وتقوينات فتيخاي كون كان تقبره وي تقوينات فتيخاي كون كان تعاتو قديدو مخاخا تعاتو كوينات كاني عقنوم يزفلطوم نصلاتخا عقنوم يزفلطوم ابي يالو انتاي قبرلو انتاي عقمم زخدو زلو مقد جيغاديو قنوعديو كفلطهم زلوهم يزقبرهم وصيتاوي ولا تقديد كاتو حقنيا انت دا خوينو وصيتاوي سلازي مش صلايخا نايزل عالم صلء كلوكا علو زبحال بفلاي مش غوربيتكا جيغايو عشان تعتميت سمانين حمشتن كوني ويانا نحنا نجبها مጫማ አይናቲና ያ ንህዝባው ግንባር ግን ጥራይ እግራይና ክንእትዋ እኮ ይብሉ ነይሮም እዮም ሽዑ ኮኒ ግርጭት ነይሩ እኮ ግን እቲ ውሕሉል ዝኾነ መሪሕነት ተሓያል ዝኾነ መሪሕነት ህዝባው ግንባር ነቲ ጉዳይ ግን አልይዎ ማለት እዩ አልዩ ከአኒ እቲ ዝምድና ንኽልቲአን ውድባት አገዳሲ ስለ ዝነበረ ምክንያቱ ናይ ሓባር ጸላኢ ስለ ዝነበረን ናጻ ኽወጽ ዘለዎ ህዝቢ ስለ ዝነበረን ነዚ ክልቲ ህዝቢ ናጻ ኸውጽአ ተደኣ ኮይነን ከዓኒ ሰላም ክህሉ ስለ ዘለዎ ኩልኻ ተሓባቢርካ ክትጓዓዝ ስለ ዘለካ ናይ ሓባር
ኣሰራርሓ ክህልወካ ስለ ዘለዎ ህዝባዊ ግንባር ነዚ ብውሕልና ሰጊሩ ሰላም ገይሩ እንታይ ያምጽኡ ናጽነት ኣይቀጸልዎ እንዳኣምበር ወያነ እውን ለህዝቦም ናጻ ገይሮሞ ማለት እዩ ካብቲ ዝነበረ ናይ ደርግ ስርዓት ናጻ ክኸውን ክኢሉ ማለት እዩ ኣብ መወድኡ ግን ተባላሽይዎም በቲ ክኸድዎ ዝግብኦም መስመር ኣይኮዱን ናይ መወዳእታ ቀንዕና ስለ ዘይነበረ ማለት እዩ ኣብዚ ሰዓት እዚ ግን እንተዳ እዚ ስርዓት እዚ ንኸዶ ዝነበርና መንገዲ ቁኑዕ ኣይኮነን ሕጂ ግን እዚ እቲ ቁኑዕ መንገዲ ህዝባዊ ግንባር ሒዝዎ ዝኸይድ ዝነበረ መንገዲ ቁኑዕ ኢሎም እንድሕር ኣሚኖም እንታይ ሽግር ኣለዎ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ሰላም ገይሩ ክነብር ክልቲኡ ክባጻጻሕ ናይ ሓባር ንግዲ ክገብር ብሓደ ክነብር እንታይ ጸገም ደለዎ እንታይ ሽግር ኣለዎ ሰላም ምስ ጎረባብትኻሲ ንዓኹም እንታይ ይድሕምመኩም ኣብ ድሕሪ ኮምፒውተር ኮንኩም ኣብ ዝድዕመኩም ኮንኩም ማክዶናልድ እንዳበልዓኩም ጽማቕ እንዳሰተኹም ከምዛ ኣነ ሕጂ ዘለኽዋሲ ዋ ሰላም ናይ ህዝብና ዘይንደልየሉ ምኽንያት እንታይ እዩ መን ኢኹም ዋጋ እኳ እዮም ዝኸፍሉ ዘለዉ መራሕትናስ ዕድመ ንእስነቶም ሂቦም መንእሰያትና ኣብ ዶባት ድሕልው ደለዉ ሰላም ሃልዩ ኩናት ንኸይህሉ ኣብ መንጎ ክልተ ሃገራት ይኹን ኣብ መንጎ ክልተ ጎረባብቲ ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ይኹን ዋላ ኣብ መንጎ ትግራይን ህዝቢ ኤርትራን ይኹንሲ ከም ኣብ ሓደ ዶብ ደለዉ መሰረት ስኒ ሰላም እንድሕር መጺሲ እንታይ ንዓኹም ዝጎድለኩም እንታይ ዝኸደኩም ስለምንታይ ኢኹም ኖኖ ከምዚ ይከውንን ዶ ገለገለታት ትብሉ እንታይ ጸገም ኣለዎ ሰላም ንኹልኻ ደይኮነን ደርብሕ ስለዚ ሲ እቲ ንዓኹም ኣጸጊሙኩም ደሎ ኣነ ዝብሎ እቲ ክትገብርዎ ዘይግባኣኩም ሕብረተሰብ ምጽራፍ እዩ ሕብረተሰብ ትጸርፉ ስለ ዝነበርኩም ሕጂ ከመይ ገይሩ ከምዚ ይኸውን ልክዕ እዚኣ እንታይ እያ ተርእየካ መስለኩም ልክዕ እዞም ካብ ኤርትራ ሽግሮዶብ ድሰርሑ ዝነበሩ ገበን ድፈጸሙ ደይ ገንዘቦም ድወሰዱ ገንዘብ መንግስትን ህዝብን ድሰረቁ ኣብዚ ደገ ግን ምስ ወፁ ሓቀኛታት ተቃወምቲ ክመስሉ ገበን ገይሮም መጽኦም ከብቅዑ ሓቀኛታት ተቃወምቲ ክመስሉ ይቃወሙ እሞ ሽዑኡ እቲ ስርዓት ዋላ ዝጎደሎ ነገር ተልይዎ ዝጎደሎ መሊኡ ክኸይድ ደይኮኑ ክህሉ ደይኮኑ ዝደልዩ እቲ ስርዓት ኣካቲቱ ክኸይድ እዮም ዝደልይዎ ምክንያቱ ዝኾነ ስርዓት እቲ ስርዓት ኣብ ቦትኡ እንተደኣ ሃልዩ ኮይኑ ንዕኦም ኣይርብሖምን እዩ ምክንያቱ ገበነኛታት እዮም ንዕኦም ዘድልዮም እዚ ስርዓት እዚ ኣልጊሱ በቃ ሓደ ሕማቕ ዝኾነ ስርዓት ንዕኦም ድመስል ሰራቐ ስርዓት እዮም ዝደልዩ ስለዚ እንታይ እዮም ድብሉኻ ኖ ስርዓት ክቕየር ኣለዎ እዮም ድብሉኻ ክመሓየሽ ኣለዎ ክመዓራር ኣለዎ ድብልዎ ነገር የብሎምን ኖ ስርዓት ከልግስ ኣለዎ ሕጂ ኸዓኒ ኖ ምስ ህዝቢ ትግራይሲ ሰላም ክህልወና የብሉ ኖ በቃ ወያነ እንድሕር ኮይኖም በቃ ሰላም ክህልወና እንታይ የምፅኦ ምክንያቱ ከምኡ ደብለካ ደሎ ስኻ ምስ ህዝቢ ኢኻ ተባኢስካ ህዝቢ ኢኻ ትጸርፍ ነርካ ህዝቢ ኢኻ ተናእስ ነርካ ከምኡ ግበር ድበለካ ሰብ የለን ኩላትና ሚድያ ኣለና ብዛዕባ ህዝቢ ግን ሕማቕ ጽሒፍና ይንፈልጥ ሕማቕ ተዛሪብና ይንፈልጥ ስለዚ እንታይ ኣምፅኦ ስለምንታይ እዩ እዚ ኩሉ ሲ እንታይ ኣምፅኦ ተረዲኻኒ ዶ እንታይ ኣምፅኦ እዚ ኩሉ ሲ እንታይ ኣምፅኦ እዚ ሲ ብጣዕሚ ዝገርመካ ነው ኣብ ከምኡ ዓይነት ህውተታ ስለ ዝጸናሕኩም ሕጂ ልኡኽ ከም ዝተላኣኽኩም በቃ ከም ዝግበሩ ከምዚ ኣይትግበሩ ከም ዝተባሃልኩም ንሕና ከምዚ ንገብርን ኢና ከምዚ ኣይንገብርን ኢና ከምዚ ኣይንገብርን ኢና ጸርፊ እኳ እዩ ካልእ እኳ ሓንቲ ስራሕ የብልኩምን ክትጻረፉ ኢኹም ትውዕሉ በዚ ትጻረፉ በዚ ካልእ ትብሉ በዚ ገለ ትገብሩ ካልእ ዋላ ሓንቲ ትገብርዎ ነገር የለን ስለዚ ጌጋ እዩ ሰላም ክህሉ የብሉን ኢልካ ክትዛረብ ናይ ብሓቂ ገበን እዩ ስለዚ ህዝባዊ ግንባር ሕጂ እውን ናይ ሰላም እዩ ናይ ሰላም ኣብነት እዩ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ከምዚ ንሪኦ ዘለና ሃገርና ብሰላም ትነብር ኣላ ሰላም ገይሩ ንኸባቢኡ ሰላም ዘውሕስ እዩ ኣብ ሃገር ሰላም ገይሩ ስኒ ንኸባቢኡ ሰላም ዘውሕስ ውድብ እዩ ስለዚ ዝኾነ ስርዓት ከዓኒ እንድሕር ኣካይዱ ቀይሩ ሰላም ዘይንገብረሉ ምክንያት ምስኡ ዋላ ሓንቲ የለን
ስለዚህ ንምንታይ ሰላም ኮይኑ ኣነ ንመጀመርያ ግዜ ድሰምዕ ደለኹ ንምንታይ ሰላም ኮይኑ ሰላም እሞ ከዓ ንህዝቢ ኤርትራ የድልዮ እዩ ኣብዚ ደገ ኮይንካ ድላይካ ስለ ትረክብ ደለኻ ኣብዚ ደገ ኮይንካ ድላይካ ስለ ትገብር ደለኻ ኣብ ዓዲ ዘሎ ሰብ ኣብ ሃገር ዘሎ ሰብ ግን ሰላም ረኺቡ ብሰላም ክነብር ምስ ከባቢኡ ጽቡቕ ዝኾነ ዝምድናን ሰላምን ክህልዎ ከም ድላዩ ክወፍር ከኣቱ ክደልስ እንታይ ፀገም ደለዎ ስለዚህ እዚ ካብ መሰረቱ ቁኑዕ ኣይኮነን መንእሰያት ከዓኒ ነዞም ከምዚኦም ዓይነት ሰባት ሰሚዕኩም ክትዳናገሩ የብልኩምን ሕጂ በቃ ምስ ወያነ ሰላም ኩሉ ምስ ዝኾነ እንድሕር ዳ ኣካይዶም ቀይሮም ምስ ዝኾነ ሰላም ክንገብር ንኽእል ኢና ሓንቲ ሽግር የብልናን ኣብ ልዕሊ ህዝቦምን ኣብ ልዕሊ ከባቢኦምን ሓልዮት እንደሃልይዎም ኮይኑ ዋላ ሓንቲ ፀገም ደለዎ ኣይኮነን ዋላ ሕጂ ኣብይ ከምዚ ኢሎምሽ እንድሕር ዳ ኣካይዱ ቀይሩ ቶታል ቀይሩ ሰላም ትኸውን እንታይ ፀገም ኣለዎ ንዓና እኮ ዘገድሰና እቲ ንሶም ዝሕዝዎ ኣካይዳ ኢዳ እምበር እቲ ንሶም ሒዞሞ ድኸዱ ዘለዉ መርገፂ ኢዳ እምበር ካልእ ኣይኮነን ስለዚ ናይ ዘለዓለም ፀላኢ ድበሃል የለን ናይ ዘለዓለም ፈታዊ ክኸውን እንድሕር ኮይኑ ከዓ ብክልቴኻ እዩ ክሕሎ ደለዎ እቲ ፍቕሪ ብሓደ ኢድካ ይተጣቕዕን ኢኻ ብክልቴን ሃገራት ዝመፅእ ናይ ዘለዓለም ፍቕሪ ይኸውን ብሓደ ወገን ፍቕሪ ዝበሃል የለን ናይ ዘለዓለም ፀላኢ ከዓ ድበሃል የለን ስለዚ ኣነ ብናተይ ኣረኣያ እዚ ሰላም እዚ ናይ ብሓቂ ኮይኑ እዚ ክልቲኡ ህዝቢ እዚ ብሰላም ክነብር በቃ ዝወለዶ እዚ ክቐስን ካብ ወለዶ ናብ ወለዶ ዝሰጋገር ሰላምን ፍቕርን ዳእምበር ካብ ወለዶ ናብ ወለዶ ዝሰጋገር ፅልኢ ከይህሉ ኣብዚ ከብቅዕ ህዝቢ ክነቅሕ እቲ ናይ ወያነ ስርዓት ድማኒ ነዚ ነገር እዚ ጽቡቕ ገይሩ ፈሊጡ ኣብ ረብሓ ህዝቡን ንረብሓ ህዝቡን ክሰርሕ እቲ ሰላምን ርክብን ዝበሃል ነገር ኣገዳስነት ከም ዘለዎ ፈሊጡ ብዝያዳ ክሰርሓሉ ክልቲኡ ህዝቢ ከዓ ብሰላም ክነብር ኢና ንደሊ ስለዚ ክቡራት ተዓዘብቲ ናይ ሎማዓንቲ ዝነበረት መደበይ ኣብዚኣ ወዲእ ኣለኹ ስለቲ ፅን ኢልኩም ዝተኸታተልኩምኒ እንዳመስገንኩ ኣብ ቀጻሊ ብኻልእ መደብ ስጋብ ድመጻኩም ሰላም ቅነ ሰሰናዩ